سلام بینندای عزیز محترم، انشالله که هر جای دنیا هستید خوب خوش سرحال باشید. امروز با یک برنامه جدید خدمت شما آمدیم، انشالله که تا آخر ویدیو بیننده باشید. سلام. سلام دوستای عزیز، امیدوارم که صحتمند سلامت باشید. خوش آمدید به برنامه از ما. خب، چیز گپه؟ بری پیاز کنجغه چیز. دوستای عزیز، امروز تصمیم گرفتیم که بریم پیاز زردک کشت کنیم. بهار سال شده دیگه، آب و باران هم خیلی زیاده دیگه ماشاءالله امسال، نه منظور حسین؟ دیگه چوکری تا هنوز نشده ولی نشراف چیزا بر شده، نه؟ بخیر بریم کشت کنیم که چی رقم میشه، چی رقم کشت میشه. آتیم هم که پیشلو رفتک. یعنی منظره زیبایی که جایه کمرنگ. دوستای عزیز، مو بخیر رسیدی در سر زمین از مو. یعنی دیروز این قسمت ها رو ما کار کردم که او زیاد بایه، اما هر کس جایی که مربوط می‌شد پاک کرده بود. جای رو هم دیروز صاف کردیم، امروز هم ماشاءالله او خیلی زیاد آمده. یعنی هم درخت زردآلو یک اینیش نظرم خشک شده، ولی اینیش عنقریبه که گل کنه. کم کم هم گل کده، گلایشی کم کم یگان دانه واز شده، یگان دانه دیگه هم کم مانده. دو سه روز بعد انشالله همه‌یش گلایش باز میشه، بهار میشه دیگه. منظور حسین آته ما هم رفته او قسمت زمین ره سیل منه، کجایش کشت کنه، چی اندازه. که ما هم بخیر برم بیل رو بگیرم. آتای سلام. سلام علیکم. علیکم سلام دکتر ناظر حسین جان، مانده میشه. خوبی آتای، سلامتی، جان جور، بخیری؟ بخیر آمدی. شکر بخیر. چیز برنامه یه؟ امروز بچه ما دیگه شاید یک ساعت بعد یا یک کم ناوقت‌تر بارش بایه، چون هوار خیلی بسته یه. آره. میل ده بارش دره، نه؟ آره، اینترنت هم گفتد، نه؟ اینترنت هم پیش بینی کرد که 3-4 روز دیگه هم بارندگی هست. خب. اینجا یک پال را نصفه شی پیاز کشت کنی، نصفه دیگه شما رو زردک کشت کنی، نه؟ خب، بلده. اگه بارش آمده خوب به میتر یک جای سایه، نه؟ یک جای سایه مونه، خوب سایه مونه، باز زمین هم خوب میشه، نه؟ آره. ما هم ضایع نمیشه، تناغن هم نه، همه‌ش هم خوب سایه نه. آره، بخیر. آره دیگه، هموطنان عزیز، سلام در هر جای که هستین، خدای بزرگ شما رو به پناه خود حفظ کنه. در هر جای دنیا که هستین زندگی کنین، به پناه خدا باشین. اینمی اینجا از آغیل بال تایبند مگی منطقه را. آره. دیگه مسافه از آغیل بال تا سربندیر یک 500 متر راه شاید باشه. آره. اینمی اینجا مو دمی منطقه، دمی آغیل دو سه خانگاه زمین داره. هر ساله نیم ازی ره کچالو و پیاز کشت نی، نیم دیگه شتل کشت نی. آره. آره، پارسال که بود او طرف شتل بود، امسال یعنی این طرف شی شتل کشت کنی و شی پیاز کشت کنی، کچالو، یک کمک زردک هم بخیر کشت کنی که زمستو یگو روز که زیاد بارندگی بود، ده خانه آدم که بیشه برو برجده نمشه، نه؟ آره، زردک جمله میوه حساب میشه، نه؟ میوه زمستانی زردک، شلغمه، زردک خورده، تا نقل کده قصه ده باری که روز بیگاه شنه. آره. ساعت هم تیر شنه. آره، بخیر. دیگه بلده شون چی عرض کنم که اینمی زمین دیگه، اینمی جایداد دیگه، باید آدم آره. این ملک زندگی نه، ایره باید همی تر ایوه یا خاره نیله. آره. چیز کشت کنه، نه؟ یعنی اون وسیله کار دیگه. یعنی وسایل کار. چپچوره ایشم. بیله، چپچوره، پالکشه. پالکشه. دیگه یک دیگر چمبکش میگه. منظور حسین چمبکش گرفته. چمبکش به اصطلاح. آره. یعنی دیگه زمین رو همو تخم رو هم قد خاک خوب کردنه. آره. پالکش باز از بلش لخچوم منه، نه؟ این تخم زردک، ایشم ایش تخم پیاز. آره. ایشم تخم زردک. بله. شروع کنیم بخیر دیگه. آقای بهیج هم نظر ما آمده قد نازکک ویل خو. آن ده او قسمت راسته. اره، اره، وام بخیر آمد. او محمد زکی آمدی؟ خو یک سلام کنو نه، تو چیز کاره امروز؟ سلام، این بگو مو طیبه نام ده، شوقا کد زردک کد پیاز. پیاز کشت کنی. آفرین. امروز دوستای عزیز مو ده طیبه نام ده زردک قنجقه پیاز کشت نی، نه محمد زکی؟ تو چیز کار نی؟ ما استون دیگه. آقای بهشت سلام مندن شی. سلام، خوبی، بخیری؟ سلامتی، اوقات خوش، خیر خیرت. شکر، زنده باش. شروک دین بخیره؟ اره بخیره، کم کم. یعنی طرفش که به اصطلاح نشانی ده دیگه، خط کشیده. این قسمتایش کشت نی دیگه بخیر. اینیم کسته دریای دیگه به اصطلاح. بارندگی اگه کنه بیشتر هم میشه ماشاءالله. این قسمت کسته دریای. سالایی که بارندگی کنه بس خیلی زیاد میشه او. اون قسمت هم خیلی سرسبز شده، رقم رقم آلا خور شده دیگه. اینی کسته پای زمینی از مو گفته میشه دیگه، یعنی دریای قشنگ. منظور حسین بلد استی ای کارا را؟ نه، تازه. می‌خوای بلد شی نی؟ خوبه دیگه، آفرین. اینجا صاف نی دیگه. زنده باد. آقای بهیج هم اونی یک دنه درخت باغ بود، درخت زردآلو دیگه خشک شده، می‌خوای اور از اینجا از بیخ واره کنه. آبه محمد زکی هم نظر دنبال سوزی هم ده بلده شو. سوزی موزی از اینجا نظرم میچینه. می درخت میشینه بلده خو. او تایسل کی؟ خب، سلام دوستای عزیز، خدا کنه جور وقت خوش باشید. خوش آمدید ده یکی برنامه دیگه از مو. دیگه تشکر که همیشه قد از مو هستید. کاکای ما، منظور حسین جان، ناظر حسین، دیگه یا زردک قنجقه پیاز کشت کدید، نه منظور حسین جان؟ تیز نی، تیز کشت نکدید. خب، تیز کشت نکدید؟ نه. خب، آره دیگه، ما آمدم کمک سوزی بچینم، ببری چیز کنی، کمک یا سوزی یا پرکی کنی دیگه. تازه آمدم، این اولین بار در سرزمین آمدم، از پیرما تا بال دیگه، نه منظور حسین؟ آره. آتای که چند دفعه آمدم و تازه آمدم دیگه. خدا شکر، ام تایسته اگر کار هستم خیره، آدم خوشحاله، ایسو ایسو گیر گوشه، کلگی روشنه، او تی دل آدم خوشه، هر چی کارم خیره، شکر ده کار جانجوری، وقت خوشی باشد، خیره دیگه. بشت برم که کاکای خزیا برم، یک ناظر حسین لاله برم. لالای سلام. سلام، سلام. نن چی بخیر؟ بخیر، لالای تو نن. بخیری؟ خوبی، خوبی. لالای تو ادی کارا نکه، خوبی؟ ای، بعد چون ما کم، گفتایی کم کم. خب، صحیحه. ما کم کم بلد هستم، نه زیاد. نه، این تو دیر شده که نگده، من دو میگم، نه؟ آره، نماید نگدو می کارا را. آه، دیگه. نه، ایش آسایه، ایش بلدی. زنده نشدی؟ خوبی، شکر. تو چلو صافی پلاستیکی رو آورده که سوزی بچینی، ها؟ آره، بابا جان، بله، گندم تخنم، خود گندم قدر پوچی کنی، یک تماگه. نه، او قسم بالنه سس کم الاف داره. یک دانه کچالو پیدا کنیم بلده. این نشانی از پارسال مونده، نه؟ چون پارسال این طرف کچالو بوده. بس تخنم اگر گندم قدر چیز داشته، اگر گور از مو بکن بای پوچی کنی کمه. آره، دیگه. کم بود، سال دیگه قدر تر میشه، نه؟ حالا که زمین همو تعداد چیه دیگه. بشتنگه چلو صاف کو بایرم. قد بیننده میگم خیر، تا ایسته که کارم آدم خوب اوت خوشحاله. ایسو اوسو گیر گوشه خوش نه. هوای آزاد است، گرمی است، منطقه کوهسارا سرسبزه. باز آدم اگه زمین کمه کلو یک چیز کشت نه، خیلی همو سر شوق کشت نه، خوش آدم میاد. آره دیگه. ما خودم مالداری، زمینداری خیلی خوش میاد، لذت داره. این علافای بی بلا خوبه، چاشته. زمین مامای بیچاره یا چی بخیر. علاف دره لالای زمین. علاف دره؟ آره، لالای علاف دره. جودر دره یا دیگه علاف؟ جودر لالای ما یل نمی‌فهمم تا که چه نشده. امزو علافای چه خشخه قدر دره یا چه چی؟ جن میا خو دیگه از وقتی یا کچم شد دیگه، نه؟ ما از وقتی بنا چیز نه، چنزی گندمه قدر، چنزی نی، نام ازی گندمه گنجی علاف. این بسا د پیرکیم خوب شه؟ خوب سا یه قدر شاخه دیگه یا گندم را نمیله که چشم. ای را گو روزا بشتمی بارش بچم قدر چند روز گفتد منظور سن؟ تا یک هفته خو نشو میده اینترنت، اوردمی هست بارش دیگه بچم. بارش نه یا نه؟ آره دیگه، نه، نه. اگر مال نه، ای بتر که چشم قدر شاخ میشه. گندم جغول میشه، پوجی نمیشه، بدک میشه. چه علاف قدر، چه علافای بدک بدک. جودرش که ما تا که چند نشده نمینوشم. بابا ازا باشه مینوشه، موگه چی چیزه. بچم بیندک شی چه قم است، بیندک شی مفهمه. ما نمی‌فهمم، ما باید امزی بندک شی دیگه. آره، موگه بندک گندم که است سفید است، جودر سرخ است، چه قم را موگه. بشت که اگو گندمک تخم مگه بنده نه، حالا مولموت دیگه قدر چشنی شدم. اینه چیش نکنم. درخت را آرک دی؟ خب، دوستای عزیز، این یک درختی زردآلو داشتی، فهمیدی تمام سرمایه یک اینمی بود. آبیم به امید از که فهمیدی خوب بارور کنه، اوردت کودی سیاکی سفید ده بیخ ازی یک کاسه شو کرد که امسال خوب بر کنه. کود زدت فهمیدی تکتا بار خشک کرد. من دوستای میشه بیا که بلی سرت نه. چی؟ اینال کوربه هم نه. الله اکبر. ای بیچاره. خوشحال شد. ده اونچ خوشحالی نه. بیچاره ای خوب بر مکد نه؟ خوب بود، بد نبود، خشک شد. یعنی هم گلهای سنگ، ده بغل سنگ بر شده. قدرت خدا. ریشه شی ده مغز سنگ رفته. رقم لوکس گلا هسته. آها. نفهم گل چی هسته؟ گل سنگ میگه ایر منظور سی نه؟ خیلی زیاده ایمینه نه؟ آها. اینیش قشنگ. بابایش نه. آها، اینیش هم. اینیش خیلی کچاشته. نه؟ اینی چنکش که قرار قرار میته شور دادی تخم کمک تای خاک مشه، فهمیدی؟ خب. این بازی تخم پیاز مثل پس تخمای یکی خیلی ریزه ریزه، زیاد تای خاک هم نشنه، خاطر سرگیل کنه، امو سایه شی بال برنه میشه. دیگه من باز یک خرشتک کنی دیگه. از دنبال شی همراه چپچور خطکش کنی، نه؟ که دونش خیلی آسانه. سلام علیکم. منو پیاز هنوز ناشین رفته. ما نباشیم در یاد می‌بینم. نه، تو. ما پیش از چشم یادآوری کنیم که خیر میره دو غلطای دیگه میشیم. گفتم بل صبر کن، بل بوتو. آورده پیاز؟ آره. زردک چه خسرایشیه؟ یعنی رو زردک کشت کده و میش پیاز. اون اینا کچالو کشت کده، سایه میشه. نه، پیاز هم بس اون مقص قریب. او کچالو خوبه. کچالو خریدن چه؟ ای. پیاز هم خریدم چه؟ به ایر پیاز رو ایر کم که کدی بازو او سری میشه. کشت کدی بازو تخم شی کشت میشه، نه؟ تخم شسته دیگه. تخم جور میشه؟ آره. از امور خم سلامت کی گور کنی چیکار؟ میگه اون یشی دخمه یا تخم شی. آها. خداش نمی‌کی. دوستای عزیز، اینو یاد بگیرید. ما خیلی چیزا رو یاد نداشتیم. خو می بیشه شونزی می بیل خو. آفرین. یه تا کجا را که اینی منای شابه محمد زکی کشت کده نظریم، نه؟ آه، چنین هم که بود دیگه شده. خیلی خوب. آره دیگه. مادر. دوستا، اونو دور را پیاز کشت کده، ای دور را زردک. پیاز چیز، اینی وسط را پیاز بلده تخم شی کشت کده دیگه، نه؟ آره. اینی دور شی را به زردک کشت کده بخیره. انشاءالله، آره. 20 سانتی، 20 سانتی دورتر. آره. شبتل چیز پیاز قد زردک سایه خوا کد؟ حتما سایه. او ندیدین، نه؟ نه، این بخیر بارش مایه. اگه بارش نماد صبا او میده بخیر. آره. امشب شاید بارش باید، چون احتمال چند درصد بود منظور سگ؟ امروز 52 بود، صبح 73 بود. آره. مو منظور 73. بلیت بر افتاد. تا فردا حساب کدی. آره. آره، ماه می منظور سن آب و هوا سیل کو. زختی سیل کرد، گفت 7 روز بارش، ماه ممور کلگیش بگی بسته کل بارش. آره، کلگیش بارش. آره. دوستای عزیز، رفتیم دیگه زردک و پیاز کشت کردیم، سریش هم کشت کردیم، نه؟ آره. ده سال دیگه که تخم شنه دیگه. اینا لمدیم، چای بعد از ظهر رو مخوریم. از علاج ده نوش جان چون کلچه ملچه هم خورد. یعنی 3-4 روز بارندگی دیگه تیر شنه بخیر، بیزی خود شبتل کشت نه؟ آره، بخیر. یک روز کشت شبتل. گرمی باش. دیگه کچالو وقت چمنده، 1-2 هفته، آره، وقت چمنده که به 10-12 ثور یا 15 ثور کشت کنی بخیر. کچالو جویچه خوب مونه یا پرچی؟ نه، جویچه. چون جویچه ده نظرم بهتر. ابی فضل من گفته که چیز پرچی از مو آمود کچالو داد که. خب، انگی امسال پرچی کشت خیر. بچه ما. نه، جویچه خوب. چون جویچه در کندون هم خوب شه. امی بامیان کس در مرکز کچالو نه، ما جویچه بال نه. وا، جویچه نه، ریزه ریزه از مو کی. خب، ما همو ده دیس خود گل میه. تراخ منش. خدا بامیان ما اوشتم. هر جویچه‌ش کنال زرده کردی بایی. ده. خب دیگه خداحافظی کنی نه؟ ویدیو طولانی نشنه. آره دیگه. ماما تا سوزی اردم بنین داغ. ها، بیم هم مزکی ما منجا قدر سوزی ما چندک امشب قراره که بولانی پخته. بسیار عالی. تصمیم بولانی امشب دیگه. تا ویدیوی بعدی دیگه شما رو در خدای پاک میسپاریم. تشکر از اینکه مور بیننده بودید. قنجغیز مو بودین دیگه. خداحافظ بایی. آره، خداحافظ. خداحافظ. وقتتون خوش دیگه.